السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. في هذا اللايف اللي غادي يكون إفادة بزاف ديال الناس، لايف ديال تي او اف كندا. كلشي كيهضر على هذا الامتحان، ولكن اليوم جبنا لكم واحد الخبير، خبير اللي هو خدام مع يونيفرسال سوب، سي نور الدين، اللي غادي يلتحق بنا فريمون دابا واحد شويه. السلام عليكم الدراري، كي داير؟ كلشي بخير؟ كي داير السي كمال؟ لاباس عليك؟ دراري بارطاجيو هاد لو لايف مع صحابكم اللي بغاو يدي على تي اف كندا اللي غادي يكون قريب للتي سي اف كندا. السلام عليكم عثمان، سلمى. فشحال ديال الناس كانوا كيتسائلوا تي او اف، يعني بزاف عندهم، المهم بزاف ديال الاسئله كيفاش هاد الامتحان، وبزاف ديال الناس تي سي اف ولا تي او اف هو بارمي لي كونديسيون اللي عندهم دابا، فهمتي؟ يعني دابا بحال اللي نقولوا حاصلين واقفين على التي او اف، مي كما كنقولوا ضروري خصك تعرف القوالب. التي او اف داير بحال البيرمي، ولكن هذاك البيرمي خاصك القوالب ديالو كتعرف تسوق ماشي مشكل، ولكن البيرمي كيكون شي شويه ستاندارديزي، كتعرف تهضر بالفرنسي ماشي مشكل، ولكن تقدر توحل في الامتحان. يعني القوالب ديال الامتحان بوحديتهم. اوكي، سي نور الدين غادي يلتحق بينا من دابا شويه. بالنسبه لي زاستوس غادي نهضروا عليهم، غادي تكون واحد الفقره ديال questions and answers، يعني فقره الاسئله، طرح اللي بغيتي. المهم يعني السؤال يكون في المحل ديالو، وغادي نطلعوا السؤال، وبيان سور غادي نجاوبوا عليه. اوكي، غادي ندخلو ان شاء الله سي نور الدين يونيفرسال. فوالا. سي نور الدين، كان يمكن لك تصيفط لي انفيتاسيون ديال اللايف، غادي نطلعك. ننصح الدراري نصيحه، شوف البنات ولا الدراري، الا ما كانش عندكم تي او اف سيروا دوزو، لحقاش راه فريمون ما تخسر والو. ما تخسر والو، بيان سور خصك تمشي توجد ليه شي شويه، ولكن ما غتخسر والو الا دوزتي، فريمون ما تخسر والو. لحقاش حتى في المغرب موجودين البلايص، بيان سور كتبقى مساله فلوس، ولكن كل وجه ديالو، مي بيان سور المهم فالابل انك تقدر ديرو، ماشي بحال لونجلي نقدروا نقولوا اغلبيه المغاربه ما عندهمش مع بزاف. السلام عليكم. وعليكم السلام ورحمة الله كي داير وبركاته. سي نور الدين؟ لاباس عليك؟ الحمد لله، بارك الله فيك. مرحبا بك بزاف، وشكرا على قبول الدعوه. الله يبارك فيك، الشرف لينا. الله يوديك. واحد دقيقة غير بوغ لا فوالا تخي بيان، سي سباس بيان. كلشي مزيان اخويا نور الدين؟ كلشي مزيان الحمد لله، الله يبارك فيك اخي. السلام كي داير عليكم. بني ملال؟ بني ملي انا تسول المدير ديال يونيفرسال سوب يقدر يجاوبك. بني ملي مزيانه باسكو انا كان سميتو كان ندير لي كور مع يونيفرسال ا ديستونس، مع دابا حنا في العولمه. انا شوي ان بروف ديال يونيفرسال مي دوبي لوروب، دونك جو ملي ما كنعرفش نكون فيه دابا بحالي بحالك. انت درتي شويه فين دابا؟ شو فرونس. تبارك الله تبارك الله. يعني بحال كتعطي الانستركسيون للناس اللي غادي يدوزوا التي او اف. Exactement, كنديروا des codes, des cours virtuels à distance. Donc nous on est à l'époque de la modélisation. Ou Universal Sup, machallah, il est ouvert sur كيواكب يعني كيواكب العلماء.
العصر. تبارك الله. لا فريمون انا ملي دخلت لونيفرسال سوب شفتهم باللي هما ils sont reconnus par la France من ناحيه هادشي ديال التي او اف وهادشي لي تيست ستاندارديزي. Exactement. كاينه هاد القضيه ولا لا؟ Bien sûr, l'Universal Sup, على حسب المعلومة اللي هي من عند لا ديريكسيون، هو أول سونتر اللي كيدار فيه لو تي اف اون دور دو لانستيتو فرونسي ديال المغرب. يعني ما شاء الله هذه سي اون واحد ابخي دي زيفور وبزاف ديال سميتو، يعني باش تقريب من المواطن المغربي اللي كان قبل كيدير بزاف ديال المجهودات باش انه يدير شي حوايج. دابا ولا ان سونتر انترناسيونال ما شاء الله اللي كيقرب للمواطن المغربي، لا هذاك اللي باغي يمشي لبرا ولا هذاك اللي راه في المغرب باغي يتقدم ويزيد شويه لقدام في لي زيتود ديالو ولا في لا كارير ديالو. الوغ من ما بين الحوايج اللي كديروا الحوايج اللي غادي نركزوا عليهم هنايا، يعني الصفحه ديالي راه كما تعرف كيدوز لكندا، كنركزوا بالضبط على تي او اف كنديان، تي او اف كندا. يقدروا يكونوا دي فيرسيون اخرين ديال تي او اف، مي اللي كيهم الناس بزاف وفريمون اللي محتاجين واللي كندا كتطلب هي التي او اف كندا. الوغ كاين بزاف تي او اف، كاين لو تي او اف سي تيست ديفالياسيون دو فرونسي، كاين لو تي فاك اللي هو ديال الكيبيك، كاين لو تي او اف ناسيوناليتي اللي الناس اللي هما راك عارف في اي دوله مثلا في فرنسا كيحتاجوا لهم الدالف ولا ليكيفالون، في كندا كيحتاجوا لهم لو تي او اف. وكان تو اف ريزيدونس من الناس اللي هما كيبغيو يسكنوا في ريزيدو في فرنسا، تيكون من في كندا تيكون من الشروط اللي هي مطلوبه. وبيان سور لو تي او اف ايتود بالنسبه للناس اللي باغيين يمشيو لكندا، اللي ولات دابا في هاد ربما الناس اللي كيطالعوا على الانترنت من يعني من لوبجيكتيف ديال شحال من شاب لا في المغرب ولا في الدول الاخرى ناميه ولا غير ناميه. وان شاء الله اليوم كما قلت غادي ان شاء الله نركزوا على التي في كندا. فوالا دابا يعني فريمون عطيتينا واحد الملخص زوين. كما قلتي التركيز ديالنا ديال هاد لا سيسيون هذه اللايف غادي يكون على التي في كندا، لحقاش بزاف الناس تالفين بالعربيه انه كيعرفوش. كاين اللي ديجا حاجز، يعني داير البوكينغ ديالو واخد ابوينتمنت غادي يمشي يدير تي اف، كاين اللي باقي ما كيفكر، كاين كل واحد. عندي انا مجموعه الناس بلوزيور ستاج، يعني كل واحد فين هو دابا. ولكن اللي غادي نركزوا عليه يعني يعني مرحله. نقدر ندوز لا كيسيون الاولى. جو بونس كو تقطع الخط. تنردي كتسمعني؟ اسمعني يا بين كوبور، اسمح لي راني غير تعاود من الاول ملي بديت كتركز على ملي قلت لي انا غادي نركزوا على التو في كندا. وي قلت لك بزاف الناس كاينين في بليزيور ستاج، يعني كاين اللي باقي يتالف، كاين اللي هذا. حنا يعني اون جينيرال بغينا نسكانيو كاع دوك لي كاتيجوري ونقيديوهم لو ماكسيموم بوسيبل. فهمتي؟ داكشي هذا هو الهدف ديال هذا اللايف ديالنا ان شاء الله سو سوار. دونك غادي نهضر بالفرنسيه وبالاسم سو سوار ان شاء الله. لوبجيكتيف ولو بوت ديالنا سي de bien éclaircir le TEF Canada pour tous les futurs candidats ou les candidats qui pensent préparer le TEF pour aller au Canada. Et je répondrai, Inch'Allah, à tes questions tout en synthétisant, en étant le plus possible clair, Inch'Allah, pour vous followers, Inch'Allah. Voilà. Alors, première des choses, il y a, on a que l'anglais. What is the TEF Canada? شنو هو الTEF ولا TCF Canada؟ زعما شنو لي كومبوزون وشنو هو؟ إلا قدرتي تشرحوا لينا. Le TEF Canada هو واحد c'est un examen, c'est un test qui est composé de 4 modules. Je pense que tous les autres tests de langue française, de la francophonie, ils se comportent soit de 4 modules, soit de 5. Après, il y a les détails. Il y a la compréhension orale, la compréhension écrite, l'expression orale et l'expression écrite. La compréhension orale, elle est composée de 60 questions, elle se déroule en 40 minutes. La compréhension écrite, elle est composée de 50 questions, elle dure 60 minutes.
l'expression orale, elle est composée de deux parties. Une petite partie, donc elle dure 15 minutes au total. La première partie, elle est composée de 5 minutes et la deuxième, elle est de 10 minutes. Et bien sûr, l'expression écrite à la fin, qui dure 60 minutes, elle est composée de deux sujets. Et je souligne la dernière partie de l'expression écrite. Inch'Allah, avec toi, on va réserver un autre live pour bien l'expliquer parce que c'est la bête noire de la plupart des comptes. الله يعطيك الصحة باسكو فريمون الانسان اللي دوزت معايا يعني ديانا اللي دوزت معايا غير من قبل اللي هي الكوتي براتيك ديال لو تيست اللي كيجي من بعد لو تيست كتقول لي باللي الناس فريمون عندهم معاناة مع ليكسبرسيون اكريت. انت دابا انت يعني منك كنبداو من لو تيست يعني بجوجكم على نفس النقطة كنتفقوا هو لا بيت نوار كما قلتي. لا بيت نوار بيان سور لأن لو كانديدات يكون face à des questions ce qu'il a dans la tête عنده في la tête. إلا كانت شي حاجة اللي موجد ليها وعنده الباجاج وعنده s'il a vraiment la maîtrise de la langue française, il va y arriver. Les autres tests, on peut rebondir, on peut essayer dans la communication, dans la يعني في الديرولمون ديال l'examen ديال l'expression orale نقدروا نشوفوا نقدروا procéder par élimination. هذه non, هذه là, il y a 4 propositions à chaque fois chez des QCM. C'est un système canadien comme on l'appelait à l'époque. C'est QCM, question à choix multiples. Et après, on a le choix. On dit non, A et B, c'est pas bon. Donc, il a le doute sur C et D. Et après, il va dire, ah ben, ça sera au pif. C'est passé, c'est pas D. Donc, et il a 50% de réussite. Alors, pour l'expression écrite, c'est pour ça qu'on va la réserver une partie bien détaillé pour, Inch'Allah, faire éviter à nos futurs candidats ou à tout candidat qui s'intéresse pour passer le TEF, باش يوجد له Inch'Allah les meilleurs délais et les meilleures conditions. نحاول نسوليني واحد الحاجة هي الناس اللي بغاو فريمون دي زانفورماسيون يدخلوا لاباج ديال اليونيفرسال تي او اف هذه اللي فيها لو لايف ويلوحوا لي كيسيون ديالهم في دي ام في الانبوكس راه يعني فريمون الناس فليكسيبل اللي يقدروا يجاوبوكم وفوالا عندنا مسيو نور الدين اللي ان اكسبير تبارك الله عليه ان اكسبير يقدر يجاوبكم حتى هو علاش لا وفوالا وما يقدرش يجاوبكم على اشنو تي او اف غادي دير به في كندا مي غادي يجاوبك على تي او اف بحد ذاته تي او اف كندا بحد ذاته اي حاجه احتاجيتيها فيه. لا كاين شي كيستيون اللي في الحقيقه هما فاسيل ان الانسان يلقى عليهم الجواب. Il suffit d'aller sur Internet, oui, bien sûr, bien sûr. Mais le mieux qu'on synthétise, on va droit au but pour faire gagner du temps et de l'argent. Le temps, c'est l'argent. Pour faire gagner du temps, surtout, et de l'argent à nos futurs candidats ou à tout candidat qui souhaite passer le DELF, Inch'Allah, dans les meilleures conditions, surtout parce que un premier échec que j'espère pour personne, c'est un obstacle, c'est difficile de reprendre les forces et de partir, sauf si vous avez une personnalité qui est bien forgée. Donc c'est pour ça que الأحسن الواحد يبريباري مليح. يعني هذه هي النقطة الجاية نقطة اكزاكتومون النقطة ديال البريباراسيون اللي غنهضروا عليها دابا إلا سمحتي. الوغ النقطة الجاية هي شنو يقدر يدير شي واحد باش يوجد التي او اف. فوالا هو نوا يعني تعدى داك يعني داك حنا نقولوا لا فاز ديال النية انه يدوز مشى خلص شنو غادي يدير باش يوجد. La première des choses, il faut savoir son propre niveau actuel. C'est-à-dire, le TEF, je me prépare pour mon TEF. Parce qu'en fait, par exemple, pour la différence entre le TEF et d'autres examens comme le DELF, c'est par exemple, vous êtes prêt, vous allez passer le A1, le B1, le B2, le C1, le C2. Le TEF, c'est l'ensemble de tous les modules corrigés et après on va dire ah ben vous avez globalement un C1 ou un C2. Il y a un score global. Un score global. On rassemble le résultat, les résultats de tous les modules, de tous l'expression orale, l'expression écrite, et puis tous les 4 modules. Et après on va dire ce candidat il a le TEF.
au Canada, on demande B2 et plus. Voilà. يعني Voilà. الإنسان celui qui dit que moi j'ai un B2, je suis prêt, je vais aller faire mon TEF. S'il ne se prépare pas, il peut retomber ou se rétrograder au niveau B1. Et là, il tombe dans le piège. Donc, c'est pour ça, je conseille à tout futur candidat d'abord de savoir son vrai niveau actuel et de faire appel au centre universel sup. Donc, là, j'ai mon expérience orale, je suis à l'aise, j'ai déjà fait des tests, je suis bon. Par contre, dans l'expression écrite ou dans la compréhension écrite, je suis pas prêt, donc je préfère aller me préparer. Si j'ai un A1, il faut aller prendre son temps et puis s'inscrire. Et au fur et à mesure, on saura vous dire si vous êtes prêt pour passer l'examen, Inch'Allah. Donc, et puis chaque niveau, donc je rectifie ce que je viens de dire par rapport au TEF. Donc, dès qu'on passe l'examen, on est évalué, on a la note et on saura si vous êtes, par exemple, si vous êtes. اسمح لي سي نور الدين كيتقطع الصوت. الو اوكي. الوغ باش نلخصوا هذه القضيه، فريمون قلتي ان الانسان خصو ينتبه للنيفو ديالو هو الاولاني قبل ما يمشي يدوز التي اف. خصك تعرف النيفو ديالك، يكون عندك واحد الفكره بالنيفو ديالك. لا واخيلا الصوت ما عندك باسكو الدراري كتسمعوني كلشي كيسمع. ما عرفتش مشى الصوت ولا جو بونس حيت جاك ابل واقيلا ولا شي حاجه مشى الصوت. تقدر تمشي وتغوجواني. خرج ودخل، خرج ودخل، خرج ودخل، خرج ودخل. وي كيسمعوني، هما كيسمعوني، انت بوحدك ما كتسمعنيش. تقدر تخرج من لو لايف ودخل ليه عاوتاني. والو يا تقدر تخرج من لو لايف وتدخل ليه عاوتاني باسكو عنده شي مشكل، عندهم شي مشكل تقني جو سي با. سي نور الدين خرج من لو لايف ودخل ليه عاوتاني، ما كاينش شي مشكل. ما كيسمعنيش. كيتي لو لايف يغبخون، ما كيسمعنيش داكشي علاش انا نهضر بوحدي. كيتي اوكي انت خرج، انت خرج ودخل تاني. الا كيتيت انا غادي تقطع له لايف وما يبقاش داكشي مكونتيني. فوالا خليه يدخل عندي دابا. المهم الدراري باش سمحوا لينا عطب التقني، يعني ما رانيش عندي استوديو ديال الجزيره ولا ما عرفتش شنو هو العربي، ولكن اللي نقدر نقول لكم هو باش نلخصوا هادشي كامل، هو انه خصك تشوف النيفو ديالك ديال الفرونسي انت الاول، تكون صريح مع راسك، قول فاش انايا واش انا مزيان ولا لا، فهمتي؟ وخاصك تخدم عليه. وملي كتكون انت يعني واجد، غادي ماشي غادي تمشي تنقز ليه نيشان، غادي تمشي تسول راسك دي زيكسبير، تسول بحال دابا سي نور الدين، شي واحد اللي هو فريمون عارف هادشي، وتقول ليه واش كيبان لك، واش النيفو ديالي هو هذاك ولا لا. ديك الساعه يقول لك خاصك تخدم على هذه، خاصك تخدم على هذه، عاد ديك الساعه تمشي تبوكي. صوف الا كنتي ضالع في الفرونسي تبارك الله، ديك الساعه مرحبا. او دخل معنا ثاني. يونيفرس
انا سبت لك الريكوست. فوالا. او المهم دراري، خاصكم تقلبوا كما قال لكم هو في الاول، خاصك تقدر تقلب على بزاف ديال لي زانفورماسيون راسك، حيت قال لك زعما بحال لي اونتر كيومي. الو كتسمعني سي نور الدين؟ سي نور C'est الدين bon? وي كنسمعك ولكن ما كنشوفكش. السلام عليكم. وي واخا الكاميرا مقلوبه انت ما خدت نفسك. وي نور الدين كنسمع. كتسمعني؟ كنسمعك وي كاين الصوت. D'accord. Par contre, أنا بالنسبة لي فوالا là c'est bon. فوالا هو اسمحني. Il y avait واحد العطب تقني donc je suis désolé. ماشي مشكل ماشي مشكل. Très bien. بارك الله فيك. اسمحني. فوالا سي نور الدين، كما قلتي انت لخصتي لها علينا كما لخصتها الدراري. يلاه دابا واحد المينيت قلت لهم شوف خصك تكون صريح مع راسك، وشوف النيفو الفرونسي ديالك هو الاولاني، وتخدم على النيفو الفرونسي ديالك وشوف فين انت ناقص، ومن بعد خصك تاخذ كونساي ديال اكسبير في شي ايكول من ما بينهم هما سونتر يونيفرسال اند ذن من بعد هو غادي ينصحك شنو علاش غتركز بصح، واش داكشي اللي كنتي قلتي مع راسك مزيان، ومن بعد عاد تقدر تريزيرفي التي اف ديالك تي اف كندا. Exactement. Yani, le mieux, c'est de mieux se préparer au lieu d'avoir un excès de confiance. Parce que le niveau parlé, le niveau que les gens disent sur vous, ce n'est pas le vrai niveau. C'est mieux de se tester, de se chronométrer. Je prends l'expression écrite, par exemple, là, on a dit c'était la bête noire, et puis je me chronomètre, et puis je me corrige. Je fais appel à des personnes autour de moi, comme Universal Sup, comme mon prof de français, comme les personnes qui maîtrisent la langue. Et puis, dès que je suis prêt, si j'ai donc là, si tous les critères, je suis prêt, tout Allah. Et puis là, normalement, l'expérience d'Universal Sup, elle a montré que toute personne qui est bien préparée, il y a très peu de chances qu'il y a des échecs في l'examen à la fin, Inch'Allah. اوكي الوغ هذا هو يعني فوالا انت لخصتي هذه النقطه. غادي ندوزو للنقطه الثانيه جو بونس هي الكومن ميستيك الثالثه. كومن ميستيكس يعني لي زيرور اللي كيديروا لي زيرور اللي كيكونوا لي زيتيديون كيديروهم، ولا ليكسبيريونس اللي انت شفتي مع لي زيتيديون، زعما شنو هما لي يعني لي زيشيك اللي كيديروا من الاول حتى الاخر. الاول c'est que, comme on a dit, on répète, ne pas se préparer. Ça, c'est la plus grosse des fautes. Dire que mon niveau de français, sauf si vous avez un niveau de français, vous êtes quelqu'un qui a l'habitude de lire, de composer, de corriger, de travailler avec des personnes, votre niveau, il est reconnu par tout le monde. Là, bonne chance, inscrivez-vous, allez, foncez droit au but. Les autres erreurs à ne pas commettre, c'est d'aller trop vite et de ne pas, par exemple, de tabler sur le hasard par exemple, dans l'expression orale ou dans la compréhension orale, et puis de dire mon niveau de français, il est bon, donc je vais aller les yeux fermés, ou comme on dit l'expression les doigts dans le nez, et c'est bon, donc vraiment je peux le passer. كاين اللي كيمشي زربان، فهمتي، زربان على راسو فوالا بالعربيه. كاين اللي كيمشي زربان كيقول لك صافي غندوز ماشي مشكل، المهم داك الشيء شوا مولتيبل فوالا غادي نسيليكسيوني ويكون الزهر. مي الزهر راه كاين دي تروك بحال البيرمي، انا شرحت اليوم راه بحال البيرمي
البيرمي ديال الكوندوير واخا تكون كتسوق ما انت حياتك كامله غتجي حتى البيرمي ديال هذا وغتفحل لحقاش سي ستوندارديزي خصك تتبع واحد البروتوكول اونتر غيوم. من التجربه ديالي في لي زيكزامان دو بريباراسيون مع لي كانديدا bien sûr avant de commencer les préparations on demande qu'est-ce que vous attendez de nous pour la préparation. Par exemple, on avait des candidats qui sont vraiment sur l'échange في les préparations. Ils sont prêts, ils sont vraiment, ils ont un niveau correct. Presque, on se dit, bah, minimum c'est C1, C2. Mais quand on fait les préparations, on fait des simulations, on voit des il y a 2 semaines, il y a une candidate, elle m'a dit, moi, je complique la vie. Je me complique la vie. يعني كتمشي للشوا اللي هما معقدين. فوالا كتوفر ثينكي كتفكر بزاف. Exactement. Fais les interprétations au lieu d'aller au plus simple. Comme j'ai dit, là je suis face à une question où je ne connais rien. Donc je procède par élimination et puis je vais essayer d'aller chercher le sens le plus proche. باش ما نطونقاش في الخطأ ديال اللي هو يقدر يسمى كوت شير. Et puis après, pour refaire un examen, il faut encore rassembler les forces وعاود تستجمع ثاني القوة ديالك وتكون عندك l'envie والفلوس en plus, hein, il faut pas se cacher, hein, il faut pas se leurrer. يعني راه l'argent توا راه il est c'est un enjeu. فوالا كما قلتي خليتيها it's money energy and time يعني الانرجي الوقت والفلوس ثلاثة غادي يضيعوا ضروري يعني ما خصكش تضيعهم هكاك زعما فهمتي هكاك. Il faut faire aussi il faut faire aussi confiance au savoir-faire, le know-how ديال les centres اللي هما يعني فاتحين على هذا المجال واللي عندهم بيان سور الاكسبيريونس قولوا اللي انت ما غاديش تلقاه وحدك. وي اكزاكتومون يعني دابا هادو ما بارمي لي فوت يعني المهم الاكسبيريونس ديالك شحال تبارك الله عندك الاكسبيريونس في تي اف كندا الا جينا نهضروا. انا بالنسبه ليا l'expérience عندي je suis habilité في les examens ديال le français langue étrangère le FLE depuis 2005 يعني on est bientôt ما شاء الله 17 ans ديال la francophonie avec une expérience antérieure في l'anglais mais j'avais fait le choix de la francophonie puis je me suis donc j'ai fait la formation pour m'habiliter في la langue française. فوالا دونك ربما راك شفتي الوقت قبل ما تبدا هذا اللايف راك شفتي المعلومات على لي زيكزامان كي اكزيست مي اليوم حنا كنركزوا على التي او اف مي لي زيكزامان راه سي اون غروند ليست اللي tout autour de la francophonie pour les gens اللي باغيين pour une raison pour une autre باغي يمشي soit ياخذ ديبلوم soit يمشي pour résidence pour هذه et donc c'est pour ne pas dire c'est un marché mais c'est un savoir-faire اللي خلى لي سونتر كيما يونيفرسال سوب اللي تخصصوا فيه يجيبوا الحلول للناس اللي ما كيقلبوا عليهم. انا جو سوي كا مايو دو لا شين كلي لونغ ديال فوالا. ما بين لي كيسيون اللي كنشوف في الكومونتير كيتعاودوا بزاف دابا تعاود شي 8 المرات هو كيفاش غاتيفالوي لا لونغ ديالك يعني بحال نقولوا اوتو ايفالواسيون كيفاش غدير اوتو ايفالواسيون وكيفاش غادي دير بحال ايفالواسيون اكسترن قبل ما دوز لي تيست كيفاش هاد جوج ديال المراحل اوتو ايفالواسيون كيفاش غديرها كيفاش غدير ايفالواسيون اكسترن. عندك الحل الاول هو انك مثلا je prends mon code fil où j'ai créé Universal Sup je veux préparer mon TEF Canada est-ce que je peux me préparer pour savoir mon niveau et mes besoins pour que je sois prêt pour le jour J Inch'Allah. C'est la première solution. Et donc, Universal Sup est là pour répondre, Inch'Allah, à ces questions. La deuxième, les outils اللي هما كاينين. راك عارف بأن le TEF Canada, il est préparé par le CCI Île-de-France pour tous les candidats du monde. يعني c'est la spécialité, l'exclusivité ديال هاد اللي هما اللي et donc l'Universal Sup c'est un partenaire ديال l'Institut français اللي كيعطي لا بوسيبيليتي للناس باش يدوزوا هذا لو تيست اي بي جو ريغارد نشوف ما غاديش نخبيو على الناس نقول لهم راه كاين اليونيفرسال سوب ولا الانترنت نساو كاين الانترنت ونشوف بيان سور ونشوف لو نيفو ديالي اي بي جو في venir confirmer cette information auprès d'Universal Sup
Universal Voilà. Sup, il ne va pas vous demander de payer à l'entrée ou de payer une fois que vous l'avez appelé au téléphone. C'est sa spécialité. Ou en plus, les offres, les كيشوفهم الناس je laisse la partie à Universal Sup. Les offres اللي كيعطيهم Universal Sup راهم largement au-dessus les attentes des candidats, le voyage aller-retour, machallah, payé, le logement payé sur Bni Mellal, une belle région. Donc, كاين des choses اللي يعني كتخلي الانسان انه بلا يقتصد الفلوس ويقتصد الطاقه ويسول على لي زيكسبير اللي هما اليونيفرسال سوب دوبي سا كرياسيون. انا يلاه شفت دابا سي عبدو دابا كيكتب باللي لو تيست دو نيفو اي غراتوي في يونيفرسال سوب. يعني انا يعني كندير من هنا ليفاليواسيون اللي كديروا للناس ليفاليواسيون قبل ما تعطيهم لو تيست سي غراتويت زعما كتقول لهم واش كذا ولا كذا. Bien sûr. Par exemple, là, le prochain cours, il est dans 48 heures, Inch'Allah, ou 72 heures. C'est 3 heures gratuites de préparation pour les futurs candidats. Je pense là, vous regardez derrière moi, il y a l'examen le samedi prochain, Inch'Allah. On commence mardi, pardon, en deux séances, une heure et demie le mardi, une heure et demie le mercredi pour les futurs candidats. Ou c'est online. Donc, il y a des choses qui sont bien réfléchies par le centre, Inch'Allah. و سي اونلاين يعني يقدروا يدخلوا معكم في زوم ولا سي فيزيكمون c'est la direction et le personnel de l'Universal Sup qui s'occupe des invitations sur le Zoom, sur l'outil Zoom. On a notre outil Zoom, donc on a un compte pro chez eux. Et puis eux, ils connectent les candidats. Et puis كيما درنا اليوم هذا اللايف مع 8:30 3 ان شاء الله مع 6:30. Et puis on répond aux besoins, Inch'Allah, aux questions de tous les candidats. pour les préparer dans les meilleurs délais. بالنسبه او ما جاوبني على السؤال ديالي لو كور دو بريباراسيون اون لين او بيان بريزونسيال يعني كاينين جوج ديال لي زوبسيون اكزاكتومون فوالا لو شوا دي كانديدا كل واحد وكيفاش غادي يقدر يدير هذاك لو تيست التيست نيفو. ولكن انا النصيحه ديالي حيت انا دوزت في كندا جوج مرات دوزتو مره في اليونايتد ستيتس في امريكان ودوزتو مره الثانيه في كندا باش نفعل هنايا في كندا. المره الاولى دوزتو باش ندير بيرمي دو ترافاي بحال بزاف الناس محتاجين البيرمي دو ترافاي حيت دابا الكونسيلا في المغرب الكونسيلا كنديين في المغرب كتقول لك الا ما كانش عندك بي دو ما نشوفش فيك ما غنشوفش فيك باش تجي ترافاي فريمون ما غاديش نعبرك باسكو خصهم هما الناس اللي حيت واحد ليكزومبسيون من المارشي لامباكت المارشي دو ترافاي l'exemption francophone يعني كيكون كيهضر بالفرنسي كيديروا لي اكزومبسيون من لامباكت مارشي ترافاي وخاصهم الدليل الفرنسي والدليل ديالهم هو بي 2. الوغ حنا هو لو نيفو المعيار اللي كيتبناو عليه تقول بي 2 اي بلس بي 2 اي بلس. الانسان الا كان عنده بلس كو بي 2 راه تيمشي سيغان لو جور دو l'examen. C'est pour ça qu'il faut mieux prendre son temps pour savoir son niveau, pour connaître son niveau. ومن بعد هذيك الساعه يتوكل على الله. كما قلت لك tout à l'heure الانسان اللي ربما لا قدر الله يكون ان شيك راه سي ديفيسيل دو ريبروندر sauf pour les personnes qui ont l'habitude. يعني من الاحسن الواحد يبريباري وياخذ وقته. il faut bien sûr. كما قلت لك انا كنت خديت جوج مرات تي اف وما بين لي شوز اللي فريمون في البارتي اورال اللي كان نحصل فيها اللي حصلت فيها جوج مرات هو انه ملي كيكون كما قلتي كيكون كيهضر الانسان مزيان ولا ما يكونش كيهضر مزيان خاص تكون ما بينه وبينه. علاش لحقاش البارتي اورال غادي تقول بزاف وما باقي عندك الوقت خصك تهضر كاينه ولا لا القضيه اكزاكتومون. يعني خصك تسانتيتيزي تعلم كيفاش تسانتيتيزي في الهضره ويكون يعني خير الكلام ما قل ودل. فوالا يعني ما تهضرش بزاف ما تهضرش شويه خاص داكشي يكون اون موين واخا تكون لي فون الفرونسي ديالك ديال يعني ما عرفتش شكون ولكن فوالا خصك تكون فريمون يعني لو تيست عنده دي ستاندارد ديالو اللي خصك تحترمهم واحد بريباراسيون ديالو خصك تجيبها عبار. وهذا نخدموا عليه في لي سيونس دي بريباراسيون. مثلا جو دي نيمبورت كوا الماردي غادي نخدم على ليكسبريسيون على لا كومبريسيون اورال بيان سور. في l'interaction orale مع الكانديدا on fait des jeux de rôle لان la compréhension orale فيها la première partie باش نعرفوا كيفاش نهضروا عليها مزيان. la compréhension orale فيها هذيك la première partie اللي كيكون عندك
le sujet اللي فيه 5 minutes تتكون واحد لابيل تليفونيك. وي وي عطى ليها وي. يعيط لك un interlocuteur, ça doit être n'importe lequel, là, une personne qui fait de la publicité, un service administratif. Donc c'est un appel téléphonique, comme tous les appels qu'on reçoit dans la vie quotidienne, où il faut être prêt pour répondre pendant 5 minutes, faire l'interaction orale. Et la deuxième partie, اللي تكون فيها le sujet B, اللي كتكون informel, يعني تكون صديق ديالك informel كما كنهضر معاك انا دابا ان امي، يعني il faut bien se préparer باش هذاك لو جور ما تنساش روحك بان راه هذاك السيد واخا ترى ماشي صديق، il faut lui parler comme un ami. يعني ما كاينش مثلا ما كاينش فو فوايمون هذاك الشيء، خصك تحيد عليه. Voilà, les 5 premières minutes c'est un contexte formel. Vouvoiement, bonjour monsieur, je vous présente un produit, ou là je vous appelle pour tel ou tel sujet, vous répondez avec le vouvoiement. 5 minutes. Il vaut mieux préparer 5 minutes مع Universal que d'être 5 minutes le jour ديال. اسمح لي نقاطعك هنا، لحقاش 5 minutes راه كنقول لك 5 minutes دابا كتجيك ساهله، ولكن 5 minutes تما راه كتبان بحال شي 3 سنين والله العظيم. عرفتي كتبان طويله. واش غادي نقول على لي 15 minutes لما كنتي 10 minutes 10 minutes لا فان ديال. Donc les 10 minutes ديال sujet B, c'est un, il faut débattre avec un copain et essayer de le convaincre. وي كاين هاد القضيه وي. يعني غادي تحاول توجد له، يعني خصك تكون موجد لهذا السوجي بحال مثلا توجد فيها 1 مينوت وقيله، ولا توجد فيها لي زارغيومون ديالك ياك مينوت. وي بيان سور كيعطوك لا بارتي باش توجد فيها وكتشوف مثلا السوجي باغ اكزومبل لا مثلا انا عندي ان فواياج باغي نمشي غدا موجد هذا الويكاند موجد واحد الفواياج، انت غتعيط لي في التليفون tu vas me dire écoutez moi j'ai une autre proposition, j'ai les conditions idéales, qu'est-ce que t'en penses, on vient. Donc je dois te convaincre. Je dois être bien armé pour te convaincre, pour y aller, puis pour surtout pour te faire changer d'idée. C'est pour ça qu'il faut se préparer. Et puis aussi il faut se préparer au rebondissement. يعني راه يقدر يفاجئك الانترلوكوتور ديالك، يفاجئك بواحد لا مثلا يقدر يبغي يعقد لك الامور، ولا يبغي يشوف واش فوالا واش انت مسلح باش انك تمشي في يعني في النصف في السياق ديالو ملي غادي يدير لك ان فيراج اكوش، خاصك تكون واجد. فوالا بحال دابا خلاص ملي كنت انا كندوز دوزتو بعد 2 مرات. المره الاولى بحال نقول شوكيت، حيت ما وجدتش انا شخصيا ما وجدتش ليه، ولكن كان يعني كما قلتي النصيحه ديالك هو انك خصك تمشي توجد ليه. ما انا شخصيا ما وجدتش ليه. ملي مشيت داك لا فرونسيز اللي كانت تما قلت لي، كنت كنقنعها نمشي انا وياها بروموناد في واحد الجرده، قالت لي انا ما عنديش مع الجرادي انا ما عنديش مع الجرادي، يلا قنعها فوالا. اما غتجيب A1 ولا C. انا ديك الساعات كنشوف A1 حدا عينيا، كنشوفها حدايا، كنقول كيفاش غتهضر معاها هي ما باغاش دايره بحال هكا. قلت لها جو با، يلا هضر معاها، خاصك انت تبقى دونك يعني سي بور سا يعني في لي سيونس دو بريباراسيون ديال اليونيفرسال كنشوفوا لي سوجي اللي كاينين، كنشوفوا لي سوجي اللي دازو يا با لونطون، parce que c'est toutes les semaines ou toutes les 2 semaines qu'il y a les examens un peu partout en France. Donc Universal كيقلبوا على لي سوجي كيشوفوهم باش يعرفوا لاكtualité شنو هما لي سوجي اللي كيديروا باش الانسان سي كيما بحال كتبغي دوز ان كونكور، كتمشي كتقلب على لي زانال شنو كان داز العام اللي فات، شنو داز في 2020 واخا تا كان الكوفيد، شنو داز في 2000 دابا مثلا ملي كتمشي لهذوك لي سيت كتلقى لي زيكزامان ديال 2019 باش كيقنعوك بيقولوا لك فوالا راه داك الشيء جا في 2019 راه حنا قريبين ليه، راه حنا يعني كنوجدوك في لي ميور كونديسيون que ce soit universel ou n'importe quel centre. Donc من الأحسن واحد الإنسان le mieux c'est de vraiment se préparer et puis de faire une feuille de route. Ouais, voilà. شنو اللي غادي ندير، شنو اللي غادي ندير، واش يونيفرسال جاوب لي على هذه الاسئله ديالي كلها، ما تمشيش بعينك مغمضين. عرفتي كيفاش كنفكر في هذه الانالوجي ديالي شنو هي سي كوم اون غير
اوكي مش خاصك تربح مسلح لي باطاي، خاصك بيان تربح لي سور مش باطاي. مسلح الا ربحتي لي بيان باطاي سور غتربح الحرب. الا ربحتي لي باطاي، لا لو غير باطاي دو بريباراسيون، لا باطاي ديال ليكسبريسيون والكومبرياسيون، تربح كل باطاي بوحدها غتربح الحرب كامله. كاين مثلا في هذوك، كاين ربما نقولوا كاين واحد لي بتيت باطاي اللي هما مهمين ولكن الانسان ما كيمشيش لهم، هو لو جور جي ديال ليكزامان. كيفاش كتمشي وكنهضر انا مع لي كونديدا باغ اكزومبل، لا بوستور ديالك دابا الامتحان ولات كدوزو قدام لورديناتور. واش انا جي لابيتود انني ندوز دو دومي جورني قدام لورديناتور؟ اسكو جو سوي بري pour se préparer devant un ordinateur? La posture physique, comme ça je me fatigue pas. يعني راني droit, toujours hydraté كما كنقول لي كانديدا باش يكون الانسان مجهد. هذاك لو جور يكون لا في بيان بريباري. ربما هذه النصيحه راك انت غتكون ميو بلاسي باش تقولها للناس. لا في نكون مرتاح. لو جور مام يعني الانسان يوجد باحسن الطرق اللي كيبغي يوجد لها، بحال كانه غادي لشي شي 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 شي, شي باطاي من هذوك لاغير اللي هي طويله، ويكون واجد بسيكولوجيا يعني نفسيا بسيكولوجيا. وسورتو النعاس فيزيكمون. اللي كيفكر الليله اللي قبل كيفكر بزاف ما كينعسش حتى الوحده الليل. هذا خاصك تنعس بحال الباك تقريبا، بحال غدوز الباك. هذه الباك بالنسبه لهذاك اللي تيكون باقي جون تيبان ليه الباك بحال واحد لا مونطانا غافير، يعني بحال كما قلت لهم يعني سي ان جور تري امبورطون لانه سافا دابا ولا هو اللي انديسبونسابل. الا ما عندكش تي او اف راه واخا توجد الدوسي، واخا تكون حاط الفلوس، واخا تكون اللي درتي تي او اف راه ما كاين والو. Donc ça fait, donc c'est une partie du dossier, donc il est indispensable tout court. Voilà. اللي كنت بغيت نقول لك واحد الحاجه مهمه انايا من التجربه الشخصيه ديالي، هو كنتي هضرتي على هذاك الهيئه اللي كدير الامتحانات اللي في كاينه إيل دو فرانس، شنو سميتها؟ هذيك سي لا شامبر دو كوميرس اي داندستري ديال اي دي اف إيل دو فرانس. إيل دو فرانس راه هي هذيك الجهه ديال باري ولي فيل ليميتروف ديالها اللي هما حواليها، كما كنقولوا الجهه ديال مثلا ديال سطات ولا الدار البيضاء الكبرى ولا. الوغ ملي ديك الساعات ملي جلست التي او اف المره الثانيه، ملي خديت التي او اف المره الثانيه، كان بعد واحد العامين. كنت خديت الاول في 2018 والثاني خديته في 2020 العام اللي داز. مي شنو لاحظت ملي جلست في حدا البي سي، وفي سافيرا كتجلس حدا البي سي واحد ساعتين ولا ثلاثه، ما جو بونس على حسب لا ديغي. كاينين دي سيكسيون كيكونوا اون فرونسي كيبيكواز فرونسي كيبيكواز. نعم كاينين دي سيكسيون اون فرونسي كيبيكواز، حيت دي في كندا وسمعت لاكسون كيبيكواز، يعني ماشي في لاكسون فرونسيز عاديه، كتسمع لاكسون كيبيكواز وسيرتو في الكومبريونسيون اورال اللي كتسمع اورال. اوكي بحال دابا كيقول لك فوالا سي بور فاميلياريزي لو كانديدا مع هذا الفرونسي. فوالا وفريمون يعني مثلا المنطقه اللي موجد ليها ما تفهم والو. بيان سور مثلا في les examens ديال اللي كيكونوا مع l'université, bien sûr on a des supports et puis on tombe justement sur des supports audio où on entend un accent qui n'est pas français, il est belge, il est québécois. Et puis on comprend, mais si on n'a pas l'habitude on va être choqué. Donc c'est pour ça qu'il faut aussi se préparer. Ça c'est parmi les détails qu'il faut pas négliger. Exactement. C'est vrai. وديك الساعات كان عندي ديك لا سيكسيون خاصك تسمعها مره واحده، كدوز مره واحده الاوديو كيدوز مره واحده صافي، وخاصك تختار الجواب. C'est une très bonne question. C'est une très bonne question. مثلا في la compréhension orale, les premières questions que تسمع, vous allez entendre deux fois. Ouais. Deux fois l'audio. Vous répondez. Par contre, à un certain moment, vous allez entendre une fois. Une fois. C'est pour ça qu'il faut être bien préparé et bien reposé pour se préparer pour la suite. Parce que les questions, au départ, elles sont faciles et elles se complexifient au fur et à mesure de l'avancement de l'examen. Donc, c'est pour ça qu'il faut vraiment être prêt. Et ça, c'est l'universal. Donc, ça, c'est le côté coaching, le côté conseil utile et pratique qu'on donne, Inch'Allah, à nos candidats. Et puis, qu'ils peuvent trouver, bien sûr, facilement avec les supports qui existent. Donc, on ne va pas dire que l'universal, il va vous dire, donnez à 3000%
votre préparation, mais il faut aussi chercher, il faut se chercher. préparer, Ouais. il faut faire du travail Par exemple, personnel. par Obligé, il faut exemple, faire du travail personnellement انايا ما تانجاجيتش مع شي سونتر ولكن مشيت لواحد لو سيت سميتو بريب ماي فيوتشر. هاد لو سيت بريب ماي فيوتشر تقدر تخليه واحد لو سيت سميتو بريب ماي فيوتشر حيت ما تانجاجيتش مع شي سونتر كما قلت. درت لو سيت بريب ماي فيوتشر. هاد بريب ماي فيوتشر فيه دي زيكزامان اللي دازو كيجيبوهم هما السيت ولا كيجيبوا دي زيكزامان فريمون اللي نفس بحال دابا هكا الواجهه ديال ليكزامان اكزاكتومون. عرفتي بقيت كنوجد بزاف لدرجه انه ملي مشيت ليكزام ما فرقش بين البريباراسيون وليكزام، داز لي داكشي بحال الزبده. Exactement. Le site Prepare My Future ou Prep My Future, le site Universal Sup, il a un compte professionnel payant que nous avons financé pour mieux préparer, pour mieux rapprocher les futurs candidats, Inch'Allah, de la situation de l'examen. Et puis, vous avez souligné un point très important. Vous avez dit, يعني قلت بأنك ملي وجدت ليه مشيت كأنك راك قدام Prep My Future. ما حسيتش بالفرق. C'est exactement le conseil qu'on donne. Je réponds encore à une question que vous avez posée tout à l'heure. Le conseil qu'on donne aux candidats, c'est le jour de l'examen, il faut vraiment être comme si vous parlez à un ami quand c'est la situation informelle. Comme si vous parlez à un supérieur donc hiérarchique, يعني شي supérieur في l'entreprise ولا شي واحد اللي كتحترمو في la situation formelle. وفي l'examen ديال l'expression écrite اللي يكون عندنا ان شاء الله الوقت باش نشرحوها خصني نكون موجد راسي وكاتب ديجا. انا كنصح الناس انهم فاش يديروا l'expression écrite, ils préparent ça le matin. Tard le soir, c'est un peu fatigant parce que quand on vérifie notre copie qu'on a écrit la veille trop tard et qu'on la lit le lendemain matin, eh ben le stylo rouge, on va voir, hein, ça va être plus de rouge que la couleur qu'on a utilisée pour écrire la rédaction. Donc c'est mieux, l'insan, il se prépare correctement sur la durée, sur la qualité, poser les bonnes questions et puis la lecture. La lecture. Les livres, la littérature française, la littérature francophone de manière générale. La presse aussi, la presse. واحد لو بوين راه كاينه لا بريس ديال لا ليكتور. واحد لو بوين قلتيه فريمون زوين، اسمح لي قاطعتك. هو انه ملي تكون كتقرا خاصك تقرا وانت كتسانتيزي ليدي. تقرا وتسانتيزي ليدي، ماشي غير تقرا بوغ ليغ بحال اللي كنا كنقراو تقرا وتقول شنو معناه بهادي وشنو ومناش مع من هاد ليدي مكونيكتي، واش مكونيكتي مع الباراغراف واش مع شي فكره. يعني خصك تكونيكتي تقرا وانت تقرا بواحد الطريقه ارتستيك ماشي غير تقرا. Et il faut paraphraser. You must paraphrase your ideas so as to. Yes. Voilà. Exactement. Il y a aussi un autre outil qui est très pratique. C'est un petit conseil que je donne aux personnes pour se préparer l'expression orale. L'interlocuteur dit que le jour de l'examen, il va bien tout comprendre. C'est d'utiliser le téléphone, la reconnaissance vocale. Siri sur iPhone et puis la reconnaissance vocale. Par exemple, sur l'iPhone, les notes. Je vais ouvrir les notes. Et ben, je l'avais fait avec les candidats d'Iona de l'Universal Sup. Quand on a parlé, et j'ai demandé à quelques candidats de me lire l'iPhone. Pardon, ça a coupé. Je recommence. Donc, au moment où les candidats ils étaient en train d'écrire leur rédaction, j'ai ouvert les notes sur l'iPhone et j'ai rapproché au haut-parleur de mon ordinateur. Et tout ce qu'ils ont dit, il était écrit par Siri. Avec quelques erreurs, avec quelques petites erreurs, mais c'est pour rassurer. Donc, c'est-à-dire que la prononciation était bonne, elle était bonne. يعني راه l'interlocuteur اللي غادي تهضر معاه لو جور د l'examen خاصو يفهمك. وي. الا فهمك روبو يفهمك هيومان. Bien sûr, exactement. Voilà. هذه parmi les outils ou le travail personnel. ضروري خصك le travail personnel aussi. الدار مع les amis, l'écouter les radios. Je ne fais pas de pub. je pense. Bien sûr qu'il y a des applications.
Ok, par exemple, moi je ne fais pas de pub, mais il y a aussi par exemple des radios comme Radio Culture, France Culture qui a, ça c'est pour la France, qui évoque beaucoup de sujets d'actualité. La presse gratuite, 20 minutes pour la France. Au Canada, je pense la plupart de la presse elle est accessible gratuitement. واحد يشوف يقرا ويحاول يفهم. Donc là, normalement, il y a beaucoup d'outils pour faire le travail personnel. Et après, la partie préparation, c'est bien sûr l'Universal et les centres agréés et qui font le travail pour les candidats, Inch'Allah. سي نور الدين غادي ندوزو لا سيكسيون اللي جايه اللي هي غادي نهضروا عليها يعني بواحد السرعه هي تيست تيكين اند ري تيكين لي ريزولتا يعني انت خديتي لو تيست فهمتي وجدتي اللي خديتيه كيفاش تقدر تاخذوا كيفاش غادي المهم يعني على شحال علاش من بعد زمني كاين البلايص زعما الا جيت انا بغيت مثلا اليوم لو 2 افريل بغيت ان تيست نورمالمون على شحال واش على 15 يوم على شهر هذا اول سؤال. ثاني سؤال الا خديت لو تيست واش يمكن لي ناخذو عاوتاني الا جبت فيه خايب مثلا و لي ريزولتا كيفاش كيكونوا لي ريزولتا وشنو المده اللي كيخرجوا فيها لي ريزولتا. Donc je réponds question par question. La première, je fais appel à un centre Universal Sup. Je veux préparer avec vous passer avec vous le TEF, pardon. Je veux passer le TEF avec vous. On fait le test de placement, le test de niveau pour savoir quel niveau j'ai en ce moment. À l'oral, à l'écrit, est-ce que à l'expression écrite aussi, est-ce que je suis prêt? Je suis prêt. Une petite préparation sur là où j'ai des points faibles. En tout cas, Allah. Je ne suis pas prêt. Je ne suis pas prêt. Mais c'est quoi le but d'abord? C'est d'aller au Canada. Mais c'est d'aller au Canada tout de suite. Vous avez le billet dans la main, vous n'avez pas encore le test. Donc le mieux, c'est d'abord de savoir est-ce que je suis prêt pour passer le TEF ou quel est mon niveau actuel pour préparer le niveau d'IEL universel. Oui. Pardon, ça a coupé. Pardon. Mais la question d'Ali, donc la question d'Ali, il t'a dit le résultat radis 2 autres. Là, la réservation, maintenant, la réservation, c'est tout. Oui. يعني واش كيعطيوها لك على بعد كيعطيوها لك على بعد المهم سا ديبون كاينين دي سيسيون موجودين دي سيسيون هادشي هذا هو السؤال ديالي موجودين دي سيسيون chaque semaine chaque mois موجودين les sessions موجودين on en a une par exemple celui qui est prêt à 100% il peut passer le samedi prochain celui qui n'est pas prêt le jour où il est prêt on lui dit dans 15 jours inchallah dans un mois vous êtes prêt pour la session très bien. Et puis les résultats vu que le TEF maintenant passe en ligne c'est plus rapide qu'avant. Oui, c'est vrai. دوزت انا لا فيرسيون كلاسيك ودوزت لا فيرسيون جديده vraiment rapide. La durée تاع les résultats elle est un peu plus voilà. Il a كانوا الناس قلال vite fait les résultats après c'est je pense que un petit coup de fil à l'Universal ou un petit email ils vont vous répondre clairement. Donc ça c'est je pense que nous le but ديالنا هو نبريباريهم pour le jour J mais le côté administratif je laisse plutôt l'Universal, le personnel هو اللي يجاوبهم عليه. Voilà. Alors شوف نور الدين عطيتينا دي زانفورماسيون اللي فريمون واعرين بزاف. شحال من الناس غادي يكونوا دابا شويه تزاد لهم يعني الرصيد المعرفي ديالهم ولاو كيعرفوا بزاف ديال الحوايج. مي دابا بيان سور. ودابا ان شاء الله غادي ندوزو لا سيكسيون ديال ندوزو دي سيكسيون ديال لي كيسيون اللي عندهم دي كيسيون يطرحوهم وناخذوا مثلا 8 كيسيون هكاك ونهضروا عليهم بريفمون وندوزو مع راسنا. الوغ الدراري اللي عنده دي كيسيون يحطهم سواء في الكومونتير سواء في ديك لابيل ديك الساعات غادي نطلعوهم وسي اورديني يشوفهم وانا غنشوفهم ان شاء الله. فوالا الوغ اول كيسيون جانا من انجلينو قال لنا il faut avoir un B2 dans toutes les sections ou bien B2 B2 B1 B2 est acceptable. يعني كيفاش غادي هما يجمعوا لك لا موين زعما. بالنسبه لهاد لا كيسيون الا كان ممكن انه يفورموليها ويرسلها لليونيفرسال ولكن نقدر نجاوبوا عليها بريفمون. دونك باغ اكزومبل الا عنده ان C1 مثلا الا عنده ان B2
qui sont bien rodés. C'est presque un algorithme اللي كتستعملها le système de correction ديال l'organisme اللي كيدوز le TEF هما اللي كيعطيوهم. Mais je préfère ان سي انجيلينو راه عنده يونيفرسال سوب بني ملال يسولهم باش يكون عنده لا ريبونس كلير اي نت بالنسبه لهاد الناحيه هذه. دونك الا كان مثلا عنده بي 2 بي 1 بي 2 بي 1 جو بونس كو يعني خصنا نعطيه شي ريبونس اللي ما هياش ونصدق انا ما مزيانش. فوالا حيت واحد القضيه بغيت نفسرها لكم انه وتكون عارفه سي نور الدين هو ان بي 2 سي ان سبيكتروم اتس سبيكتروم يعني من واحد البوان حتى لواحد البوان هذاك الرينج كيعطيك بي 2 يعني فيه دو بوان كاينين دو بوان يعني كواليتي سي ان سوي بالفرونسي سي ان سوي فوالا يعني الا جبتي من هنا حتى لهنا راه عندك بي 2 جبتي حتى لهنا هي راها نقطه كونتيتاتيف ولكن حنايا اللونغاج ديالنا هكا كنهضروا بي 2 1 كذا الو بالنسبه ناخذ واحد لا كيسيون اخرى جاتني زوينه اللي كنت بغيت نطرح هي لا ديفيرونس اونتر تي اف و تي سي اف كندا حيت كاينين موجودين بجوج في المغرب. اما لو باردون سي نور الدين وي دونك لا سا كوبي وي بالنسبه لي دو تيست دونك لو تي اف Canada et le TCF, c'est surtout le côté utilité le test lui-même. Les deux tests, c'est des tests du français de manière générale. Le TEF, كما قلنا عنده راه كاين بزاف ديال التي اف كاين لو تي اف تيفاك اللي هو ديال الكيبيك تي اف ناسيوناليتي ديال الناس اللي باغيين يديروا ناسيوناليتي ربما كون راهم تما ولا كون راه عندهم ان دوسيي اللي هو كومبلي. مي بالنسبه للتي سي اف جو بونس سي تيست دو سيرتيفيكاسيون اون فرونسي. هذا السؤال كون عفيتني منه من الاحسن كون تخليهم هما يجاوبوا عليه مع اليونيفرسال. با بروبليم با بروبليم باش انا en termes de procédure et d'administration حنا كنعطيو دي ريبونس اللي نقدروا نجاوبوا باش ما سخرنا الله ما يمكنش عاوتاني نجاوبوا على شي حاجه اللي نقدروا نديروا انفورميشن. لكن ان سامبل ايميل ان سامبل كود فيل ماتنون مع لي سميتو يعيطوا ابري يفون افوار لي ريبونس اكزاكت. والتي سي اف خفت نعطي شي جواب نولي في سميتو نعطي من الاحسن انا جي نابيليتاسيون تاع لي فلو الفرونسي لو كونجير بور لي بي فرانكوفون. من الاحسن لو كوتي ادمينستراتيف نخليهم يسولوا سميتو ربما في لا سيونس ان شاء الله ديال الاكسبريس. عفوا الا كان شي انني ما جاوبتش على هذا السؤال. بالنسبه للناس اللي كيسولوا باغيين يجيو لو سونتر وبعاد شي شويه كاين اللي كيقول هنا في برشيد كاين اللي كيقول انا هنايا شنو انا عارف بلي سي كوتي لوجيستيك ما تقدرش تجاوبنا عليه 100% مي فيو كو نقدر نجاوبك عليه هذا السؤال نقدر نجاوبك عليه لان مؤخرا في ان كونفرساسيون مع مسيو الديريكتور لي زوفر ديال يونيفرسال هو ان اللي هو باغي يجي يدوز الامتحان بني ملال لوتيل اي بايي. Ok. Les ma celui qui ne veut pas rester, les billets payés. Donc يعني من هذه الناحية هذه c'est le dernier des problèmes à résoudre pour vous. Universal s'occupe إن شاء الله بالhôtel وبالaccueil وبالفواياج الا ما بغيتيش تبات لايفي ديال الفوندردي اوكان بروبليم. اسمح لي سي نور الدين غادي تقطع له لايف نقدروا ندخلوا عاوتاني من دابا شويه.